यार बिया बात समझे और तू जा रहा है भूखा जरा पांच रोटी एक टाइम ना कम से किलो तो ना किलो क्या कर दे किलो तो ना खा से बहुत वाला अल्लाह करे दे अल्लाह करे दे सो क्या होगा मैं भाई कितने तरीके अरे तू बिना ध्यान देने निकला तो उनका का बोतल हां टाइम दे ध्यान दे हां और तो पानी ले दे ना कितने मिल दे بالکل ہن تسلے کھا ایڈے سیدھا تھیا بارے جوارے بارے ہاں نہیں کھڑا دکان لا ہاں تو اے تصویر وا چل غلام چل چل دمبل چل کلو سونے لے دا تے بہت لے گیا مکا ٹھیک ہے میں پیسے بھرے دا نا بول تو نا کی سونا ہو گیا تے او حسب تیرے ایک گٹی لینے دا کوئی کرے نا تے آیا بہت تو نے کوتا ای لے تے سمجھ گئے انہوں نے میں دیکھ نو میرے کو کیا سمجھے او تو جا جڑا بھوکا جرا پانچ روٹی ایک ٹائم دے کم دے کلو سونا لے کلو کیا کر دے کلو دا کھا کھا تے بہت والا لگال میں منے نا بہت شاید نا پیے نا پیے کلو کھا لے کھا وے پکی گال ہے بہت لے پوچھنے نا ہاں یہ تو کیا تو صحیح یا تو صحیح ہاں ملنگ تیار ہے گال سن موبائل تاریخ دیکھو تاریخ دیکھو تکرا تھی تکرا تھی شام پڑے پیسے جو سویرے دے ہاں اچھا تے تو تو بہت سال پٹھان دے نا کہ پیسے ہن دی ہوئی ہے ہاں خدا نہ کھائے تا کرے تو اندے تے تو ہن دی بہت سال پیسے میں کام تھا نا کرے تو منگل نہیں تھا کرے تو آ تو جو کھیلے کتا ہے تو بہت سال پیسے تو کرے تو بھی دھیان دینے نہیں کلا تو ان کا بہت سال ہاں ٹائم دے دھیان دے ہاں باہر سے کھڑے ویڈیو مری نہیں بھائی ٹھیک ٹھیک چھو ٹھیک چھو